سانگهڙ پير سائين پگهار جي خليفي علي غلام نظاماڻي پاران پير صاحب پگهار جي حڪم تي تازو ئي جي ڊي اي کي ڇڏي پيپلز پارٽي ۾ شموليت ڪندڙ شاهد نظاماڻي ۽ سندس ڀاء فاروق نظاماڻي کي حر جماعت مان خارج ڪري ڇڏيو. ان موقعي تي پير سائين جي خليفي علي غلام نظاماڻي ميڊيا سان ڳالهائيندي چيو ته پير صاحب پگهار شاهد نظاماڻي ۽ فاروق نظاماڻي پاران پيپلز پارٽي ۾ شموليت ڪرڻ ۽ حر جماعت جي عورتن مردن تي ايف I R درج ڪرائڻ تي سخت ناراضگي جو اظهار ڪيو. ۽ سڄي حر جماعت کي حڪم ڏنو ويو آهي ته جيڪو به شاهد نظاماڻي فاروق نظاماڻي سان رابطي ۾ ايندو انهن کي به جماعت مان خارج ڪيو ويندو. پير صاحب نے ان کو جماعت سے بالکل ہاتھ بند جماعت سے خارج کر دیا ہے مانا اب جماعت کے کسی فرد سے اس کا کوئی تعلق نہیں ہے نہیں ہمارا ان سے کوئی تعلق ہے ابھی ختم ہو گیا وہ مطلب ایک بات ایک حکم سے ان کی کوئی چیز ابھی نہیں رہی ہے اب یہ کیا ہے دونوں بھائی اب چلتے رہیں گے کچھ نہیں ہوا پیر صاحب کا حکم آ چکا ہے ابھی یہ ابھی اکیلے پھرتے پھریں گے۔ مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي website www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.